كبرات تخطاتلتنا حدش سمع بالتات زعلت حيزنا مصينا لنا حدش زخونكم سبسكرايب مقبار يترسعون كلهم تخطاتلتنا شير لايك بمقبار وانك تتوابعنا بخبرنا عدمنا أرست زينا أنهم سراويت إيرتران أو تقراي كم زأتوان درعتا صوهروان كم زأتوان العلواي بعال سلطان بلسقنا قليز ألم اتبعال سلطان أصوار إيرتران سراويت إيرتران أو تقراين زقو عزولا مبرحثيات في خابليت كم زغنان كالو توسان تقودياتنا العلالة بزرزرنا بخم كنبلو أينام أمرارحا جنبار حزبا ومعبال برجيد محمد حتى أي بحر إثيوبيا قبو حتى أي كبل كم زقالس وتحبيرهم ببلصقنا تحزيلا سلطان إيرترا خقوصاص أرتل محيزي يسرح زلط أمرات حيلتات إيرترا برجيد محمدو الألاونة حاجر حليف مهابوغن مزارارة بأجندا خوين يركب زرزرونا بخم كنبلئينا سراويت بلصقنا بسلستا جنبارات دو تقراي متقعتي خفت كام زلو حجي كاب تجنبار زترخب حابريتا يرد أب مونغو بلصقنا نحوحات العرقي فتنا الله زبل حابريتاون بروباغاندا بلصقنا كم زخونتا قليص ألم كابدو تقراي زترخب حدش معبالة حيزنا لنا كنكافلوكم إنام بريزيدنت أمريكا ترامب كموت كم زملت أتحبيرو زرزرة خناتات كنقلص إنام داغماي وق شرارينا زملكات حدش زينا ترخيب الله معراب تقراي نمقوص عرب زقبر زلو حيار ربرب جنبار شرارينا توانا مسمر كم زخونا زترخب حابريتا يرد بزرزرنا وهم كنبلو إنام كبراتنا نايزي أمون نايكال أوتن بركز بل معبالتاتن كنكافلكم إنا ختكتاتلنا بخبرنا عدمكم مرحت حوحات حجوان هلونا حزب تقراي زرقاقز أب مقابر بلصقنا طرحية زبل مرقز إحيزا مالوام أب منغو حوحاتن بلصقنا بنبارا مرارحة بلصقنا أتوا قرما بروز مرحني عرق أقوجلا مغلقاتي زبل حبريتاون ناي بلصقنا ناي ميديا سراوي زرقو بروباغاندا كم زخنا كافل فلازة ترخوا حبريتا رقاقيز ألام سرعات بلصقنا وقداي تقراي بسلمو من قد خفتحا كم زيدلن حجز الله ممارس مستسرعات قد إمكا كاب سلطانو مألاي ترح كم زخنا بريزيدنت تقراي دكتور دبرتسيان أبزو محلالفا ملأخت قليز ألام دكتور دبرتسيان قبر مكايل وسيخو كام زقلصو تقراي دحر حجة تصبايا كم زيبلان نتفاششتاو سرعات كاب سلطانو كم تالين قلت أقير ألام قبر عاديتي خون قالوت مرحت حوحات بميديا زم حلالف وزلو أون هلونا حزب تقراي زرقاقات بلصقنا كاب سلطانو انت تالي ترح كم زخون أيام إذا كم زيلن هالو سوا سلطان بلصقنا بالعلي إيرترا فخارة أصيلة مالو أمباسادر إثيوبيا بصوماليا أمباسادر سليمان دادفو شعبية سراويتون أصوارنا بتقراي أتكم زولا قليز ألام أتي أمباسادر أب إكس قص أو أبزوز أو صحف كم زقلص أو إيرترا سراويتان درعات أصواراتنا بتقراي أتي الله حجوان بليتن مبرهتنا في خانة بتقراي نأتويركر سلازة دما إيرترا حقاويت علامة إثيوبيا يا كبل قليز ألا أتا أمباسادر وسيقو حوحات مأخلا ومأززت أبيان أباخصوم كم ززارتو أبتي إكس قص أو زم حلالفا صحف قليز ألا إذا كم زيلن هالو سرعات بلصقنا بدو تقراي بسلستا جنبارات وقي خفت كم زلو تحبيرهم إتام كلتا جنبارات بعفار انتخانو اتخالي جنبار دما بشانخ كللام حراكم زخونا كافل فلاس ترخب حبريتا يقلز ولك أملاخ أبي أحمد بفلاي بشانخ عفار قزيف سراويتن على النسبة لأصوارن زدالو انتخون أطفي أنزد فأدرونات دما أبج أفران كبابيان أكيبوان كم زلو يزقلق زلام بتماساسال من قد بأنفت كللام حراون قزيف زخونا سراويت زاز أقعان تخون بعت جنبار جن فانو أقو حرنت جنبارن كمانتن سلازلو تدقاقا مكساراتاتي بصحا كام زلو كابت جنبار زترخب حابريتا يردم كابدو جنبار زترخب توساخ حابريتا كام زقلصو بلصقنا بحتن حسوق خجمريو زبل حابريتا تزرقي حكوان تنبرا كساب حج قنيفاو زخونا وق كام زي تجمرن لعل زخونا مقررابن من قصاصن سراويت ورا حيل قنير كام زلو تفليتو علام بوغان سراويت تقراي ونن تخونا مدافعن كالوت كبرت أصوارن مشيقام حيزام كم زلون ورا رحيل بلصقنا ممكات أخل مدلاو كم زتقبران يزقلق زلهم إذا كم زيلن هالوا ببلصقنا زدقفنا بادي سابا زعردن تمرت ودوات إيرترا إثيوبيا ودب محتاطا فتحاو حتى أيو كبل مجلس إهبالهم أتى سلاماوي ساورا ويدما جنبار حزباو معبل برجيد محمد بزبل شوم زفلت امرات ودبات إيرترا حتى أفدق بحر إثيوبيا قبو إيو كبل دقي فوالام
አመራርሓ ተጥምራ ዝኾነ አቶ በየነ ገብረእግዚአብሔር ምስማዕ ዜና ተልቪዥን ኢትዮጵያ ብዘካየደ ቃለ መጠይቅ ሕቶ አፍ ደገ ባሕሪ ኢትዮጵያ ጉቡእ ሕቶ እየከበል መግላጹ መዘራረበ ዛዕባ ኮይና ኣላ 160 ሚልዮን ህዝቢ ዓጺኻ ሕቶ ባሕሪ ኣይተልዕሎ መባል ኣካል ዓመፅ ስርዓት ሻዕብያ እየ ዝበለ አቶ በየነ ገብረእግዚአብሔር ልዕሊ 68 ሃገራት ዓለም ዝፈርማሉ ውዕሊ ሕጊ ኣሎ ኢትዮጵያ ድማ ኣካል እዚ ውዕሊ ክትከውን እንተላ ኤርትራ ግና ሽፍታ ስርዓት ስለ ዘለዋ ነዚ ውዕሊ ከምዘይ ፈረመቶ ገሊፆም እቲ ቀንዲ ዓላማ ነዚ ስርዓት ብምእላይ ኤርትራ ንዓለም ክፍቲ ብምግባር ብወገን ኢትዮጵያ ዝለዓል ዘሎ ሕቶ ዝምልስ መዋቕራዊ መንግስቲ ምምስራት ምዃና ሓቢሩ እቲ ሓላፊ አቶ በየነ ወሲኹ ኢትዮጵያ ዘለዋ ሽግር ከም ሽግር ኤርትራ ጌርና ኢና ንሪኦ ብምባል መጻይ ወለዶ በሰላም ክነብረሎ ዝኽእል ነባር ፍታሕ ንምምጻእ ክንሰርሕ ኢና ብምባል ብወገን ኢትዮጵያ ዝለዓል ዘሎ ሕቶ ኣፍ ደገ ባሕሪ ግቡእን ክምለስ ዘለዎን ምዃኑ ኣስሚሩላ ኣሎ ነዚ ስዒቡ ድማ ንቃለ መጠይቅ ፖለቲከኛ አቶ በየነ ገብረእግዚአብሔር ዝተኸታተሉ ኤርትራውያን ዝርከብዎም ወሃብቲ ርእይቶ ኣብ ክልተ ተኸፊሎም ከም ዘለዉ እዩ ዝንገር ዘሎ እቲ ሓደ ወገን ዘረባ አቶ በየነ ምስ ሓሳብ መንግስቲ ኢትዮጵያ ዝሳነን ላዕላውነት ኤርትራ ሕሊፎ ዝህበን ብምባል እናተቃወሙ ዝርከቡ እንትኾኑ በቲ ካሊእ ወገን ድማ ንሓሳባቶ ብኣወንታ ዝደገፍዎ ከም ዘለዉ እንዳተገለጸ ይርከብ ደገፍቲ ብልጽግና ዝኾኑ ኢትዮጵያውያን ድማ ወደብ ዓሰብ ዝውንነሉ ተስፋ ከም ዝረኸቡን ብልጽግና እውን እቲ ቃለ ምሕታት ህዝቢ ኢትዮጵያ ንምልዓዓልን ኣብ ጎኑ ንምስላፍን ክጥቀመሉ ከም ዝኽእል እንዳተገለጸ ይርከብ እዚ ከም ዘለን ሃለዋ ኣብ ግንባር ሸራሪና ብዝበጽሖ ከቢድ ህልቂት ሰራዊት ደንጊጾ ዝብተን ዘሎ ስርዓት ብልጽግና ሞራል ሰራዊቶን ሞራል ደገፍቶን ንምምላስ ሸራሪና መሊስ ንምቆፅጻር ምድላዋት ይገብር ከም ዘሎ ሕጂ ዝተረኸበ ሓበሬታ ቃሊዕ ኣሎ ብመሰረት እቲ ዝተረኸበ ሓበሬታ ሸራሪና ዝተኸፈለ ዋጋ ተኸፊሉ ክቆፃፀራ ከም ዝወሰነ ተገሊጹ ኣሎ እዚ ከም ዘለን ሃለዋን ብልጽግና ምስላፍ ማለት ከንቶ መስዋዕተ ምኽፋል ማለት እየ ብዝብል ዝኣደመ መንእሰይ አዲስ አበባ ናብ ግንባር ንምስላፍ ሓድሽ ወፍረ ከም ዝጀመረ ተጋዳላይ መድሃንየ ግደይ ሒዝዎ ዝወፅእ ሓበሬታ የረድእ እቲ ጋዜጠኛ ሒዝዎ ዝወፅእ ሓበሬታ ከም ዝገለጾ ኣብ ኩለን ወረዳታት ናብ መከላኸሊ ዝኣቱ ሰብ ስለ ዝተሰኣነ ኩሎም ናይ ወረዳ ኣመራርሓ ነንሕድሕዶም ምስ ፖሊስ ብምዃን ካብ ቀጠና ክልተ ሰብ ክመፁ ግዴታ ከም ዝተዋሃቦም ገሊጹ ኣሎ እዚ ከም ዘለን ሃለዋ ሕጂ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝሕብሮ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ካብ ሞት ንእስክላ ከም ዘምለጠ ተገሊጹ ፕሬዚዳንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዝፀዓነት ሄሊኮፕተር ኣብ ክልል ኣየር ዋሽንግተን ዲሲ ምስ ናይ ተሳፈርቲ ነፋሪት ካብ ምግጫውን ቁሩብ ከም ዝድሓነት ሰብ መዚ አቪዬሽን አሜሪካ ኣፍሊጦም ፕሬዚዳንት ትራምፕ ቅድሚ ናብ ሎስ አንጀለስ ዝገበሮ በረራ ትማሊ ካብ ዋይት ሃውስ ናብ ሓበራዊ መደብር አንድሪውስ ኣብ ዝኸደሉ ዝነበረ እዋን እቲ ሓደጋ ከም ዘጋጠመ ዋል ስትሪት ጆርናል ሎሚ ጸብጺቦም ብዛዕባ ናይ መጀመርታ ርካበታት ምምሕዳር ፌደራል አቪዬሽን ዘፍለጡ ምንጭታት ነዚ ኒውዮርክ ታይምስ ከም ዝሓበርዎም እታ ሄሊኮፕተርን እታ ተሳፋሪት ነፋሪትን በጎኒ 1.3 ኪሎ ሜትር ጥራይ ከም ዝተፈላለያ ላዕለን ታሕተን ድማ 213 ሜትር ወይ ድማ 700 ጫማ ከም ዝተፈላለያ ይሕብሮም ይኹን እምበር ክልተኦም ብሰላም ከም ዝዓለቦ ዝተረጋገፀ ኮይኑ ተቆፃፀርቲ ትራፊክ ኣየር ክሳብተን ነፈርቲ ንጹር ዝኾነ ጥቡቕ ርክብ ከም ዝገበሩ እቲ ምምሕዳር ገሊፆም ወሃቢ ቃል ዋይት ሃውስ እቲ ፕሬዚዳንት ኣብ ዝኾነ ሓደጋ ከም ዘይነበረ ኣረጋጊጹ ኣብዚ ሕጂ እዋን ምምሕዳር ፌደራል አቪዬሽን ሃገራዊ ቦርድ ድሕንነት መጓዓዝያን ሓበራዊ ምርመራ የካይዱ ከም ዘለዉ ተገሊጹ ኣሎ እዚ ከቢድ ናይ ድሕንነት ምጥሓስ ኣብ ወርሒ ጥሪ 2025 ድሕሪ ዘጋጠመ ዝሕዝን ሓደጋ ሓንቲ ናይ ኣሜሪካ መንገዲ ኣየር ተሳፋሪት ጀት ምስ ወተሃደራዊት ኣሜሪካ ብላክ ሆክ ሄሊኮፕተር ተጋጫ 67 ሰባት ወይ ድማ 64 ተሳፈርትን 3 ፓይሎታት ሄሊኮፕተርን ሞይቶም እዮም እምበኣር ክቡራት ተኸታተልትና ዜናታት ዝዕለት እዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበጽሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበጽሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ ሰላም